پر توهان کي عالمن جو قدر ڪونهي. توهان کي علم جي خبر ئي ڪانهي. پير ڪو اچي وڃي نه سائين، سڀ اڀا. ۽ ڀلي پوء پير جاهل هجي، ڀلي پير کي قرآن پڙهڻ نه اچي، ڀلي ان کي نه عربي اچي نه فارسي اچي. منهنجا دوست هن کي نه شريعت جي مسئلي جي خبر نه قرآن جي خبر پر پير جو هن تي لقب آ پير صاحب آ پير صاحب آ سڄي خلق اڀي پير آيو. الله جي حبيب ائين ڪونه چيو آ ته پير منهنجا وارث هن رسول الله فرمايو آ عالم منهنجا وارث هن. ڏکي ته ڪانه ٿي لڳيو نه؟ جنهن کي ڏکي لڳي سو هٿ مٿي کڻي. نبي ڪريم ڇا فرمايو ته پير منهنجا وارث ناهن. ڪير وارث هن؟ عالم وارث هن. اڄڪلهه عالمن کي اسٽيج تي نٿو ويهاريو وڃي. پير ويٺو، ان جا جيڪي ٽرڙا خليفا هوندا نه ٽرڙا، اهي مولوين کي ڌڪا ڏئي هيٺ لاهيندا. سائين ويٺو آ تون وري هيٺ لهه. اهي ڀت خور جيڪي پيرن جي پٺيون سڙبي ماني جي لاء رڪندا وتن، اهي عالمن کي ڌڪا ڏين، بد گڏ نه ويهڻ ڏين، سائين ويٺو آ تون ڇو ٿو ويهين؟ اڙي مصطفيٰ جي ذات تان قربان وڃان منهنجو حبيب ابو هريره جهڙي شاگرد کي گڏ ويهاري، منهنجا دوستو حضرت عبدالله بن سلام کي گڏ ويهاري، محبوب محمد ڪريم ساري زندگي پنهنجي صحابه ڪرام کي گڏ ويهاريندا ها، ايتري قدر حديث پاڪ ۾ ايندو آ، اڻ واقف ماڻهو، اڻ واقف ماڻهو جنهن جو حضور ڏٺل ڪونه هوندا ها، ٻاهران ايندو هو، حضور ائين پنهنجي اصحابن ۾ گهل مل ٿيا گڏ ٿيا ويٺا هوندا ها، جو ان ٻاهرين ماڻهوء کي پڇڻو پوندو هو ته محمد ڪير، ڪهڙو آ؟ امتيازي شان سان نرالو ٿي ويهڻ، جدارو ٿي ويهڻ، مٿي ٿي ويهڻ حضور پسند ئي ڪونه ڪندا ها. نبي ڪريم جي ذات پنهنجي صحابن سان ائين گهلجي ملجي ويهندا ها ۽ حضور ڪريم عليه السلام جي ذات بابرڪات منهنجا دوستو اهو سبق ڏنو آ اسان کي ته منهنجا وارث پير ڪونهنو، منهنجا وارث عالم اٿو. ۽ مصيبت وري اهڙي آ جو ڪٿي به ڪنهن جلسي ۾ نه ڪنهن مولويء آيت پڙهي هيڏي نهاريو. الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. ان جي معنيٰ ڇا آهي؟ خبردار! جيڪي الله جا ولي آهن نه ولي، لا خوف عليهم، ان تي ڪو خوف ڪونهي، ولا هم يحزنون، قيامت ۾ غمگين ڪونه ٿيندا. الله سائين اها ولين جي لاء آيت نازل ڪئي. مولوي پڙهندو. الا ان اولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. ته جيڪو پير ويٺو هوندو سو هينئن يڪدم تيار ٿيندو ته اها آيت منهنجي لاء نه ٿي آهي. الا ان اولياء الله آيت پڙهيئي پير اڀو اها آيت منهنجي لاء آ. او ادا پير ٻي شيء آ ولي ٻي شيء آ. چئو سبحان الله. پير کوڙ ولي ڪو ڪو. چئو سبحان الله. ۽ اهو به توهان کي ٻڌايان ته ولي جاهل نه ٿيندو اٿو. چئو سبحان الله. ڏاڍي چئو سبحان الله. پير ته مان به ٿي سگهان ٿو، چار مريد مان به ڪري سگهان ٿو، منهنجا دوست ٻه ٽي خليفا مان به ٺاهي سگهان ٿو، پر منهنجا دوست پير ٿيڻ سولو آ، ولي ٿيڻ سولو ڪونهي ڪو. پير ماڻهو پاڻ ٿيندو آ، ولي خدا بڻائيندو آ. الله سائين جا جيڪي به اڳيان ولي ها خدا جو قسم آ هي سائين توهان جو ولي پاڙي ۾ ويٺو آهيان مان قسم کڻي ٿو ڳالهه ڪيان اڳيان جيڪي به خدا جا ولي ها ڪو به جاهل ڪون هو سڀ عالم به ها ته ولي به ها. حضرت سلطان باهو رحمة الله عليه فرمائن ٿا، علم بنا فقر ڪماوي ڪا. ڪافر ٿي مري ديوانا هو. چئي ٿو ته هجيس علم ڪونه، علم کان خالي آ، علم کان عاري آ، نه فقه جي خبر، نه شرح جي خبر، نه تفسير جي خبر، نه حديث جو پتو، نه عربي کان واقف، نه صرف نحو کان واقف، نه علم اصول کان واقف، نه اصول حديث کان واقف، علم آهيس ئي ڪونه، بس ائين پير ٿو سڏائي ۽ پيري ٿو هلائي. سلطان باهو ٿو فرمائي، اهو مرندو ته ڪافر ٿي مرندو. جاهل ٿي مرندو. انهيء جي ڪري جو هن کي علم هوندو ڪونه، پوء جڏهن علم نه هوندو ته هڪ جي ٻي ٻڌائيندو. ابا، جنهن جا نه 500 مريد هجن ۽ پير صاحب ويٺو هجي ۽ انهي پير کان ڪو ماڻهو مسئلو پڇي، سائين مرشد، مسئلو ته ٻڌاء. هاڻي جي 500 ماڻهن جي روبرو نٿو ٻڌائي ته پير جي بيعزتي. ابا جاڳو ٿا. نٿو ٻڌائي ته پير جي. اڙي هل هيترو وڏو پير نالي وارو، هيترا ماڻهو ڏسن ٿا مسئلو نٿو اچيس. پوء ڇا ڪندو پير، پوء پير هڻندو ڌڪ. مڙئي ٻڌايان. پوء ٻڌائيندو وري ڇا؟ ڪاڏي منهن مريم جو ڪاڏي ٽنڊو الهيار. هوندي هڪڙي ڳالهه ته ڪندو وري ٻي ڳالهه. پاڻ به.